صاف وستان شوان هجا بولتنا ساعت 6 ایوار از جوار پیشکش کنده دست پیک ده گرینگترین سرنوچه. دستیا سروکاتیا انجمن اجتماعی کردی لسوریه لباجار هولر جویا و مجار و بابت کردستانی و گرین انا کسی گوتوبش کرن. گرا ششان یا فروکین ترکی و امریکا لسر حریم آرام لروج آوای کردستان فریان. لعفنا رجعوای کردستان دو گروپین چکدار به هفدو کتن ده انجام ده زاروکه کی جیانا خوش دستا و نافچه ماباتا جی هن مالین کردان جوان را هاتن بگراندن. پیده نرخ کرینا برهم پامبو دستشان کرد و وکو برهم دن جیا رژیم کمتره. دوباره سلاف ببونه سالوگرا چلو نهان یادم بزرندنا و سروک بازانی ایرو یکشمه سردانا بارگاه یکیتیا زانین آین اسلامی یا کردستان لی هولره کر و جالیه سروک و برپرسن و هاته پیشوازی کرن. ده سردان ده بارزانی آماجه بویا که کر که داعش و تروریست اول جبو مرمین خواه ین کرت و خراب بکارتینن و گوت اوی وان کریه مزنترین سوچ بو لهمبر اولا اسلامی و ده اولا اسلامی ده تشتکی وحاد تونه هر وها سروک بازانی شیرت لماموسین آینی کر و گوت پیوسته ملت وره پرورده کرن که دین و ولات جهفدو ناین جدا کرن یکو دیندار به حز ولات خوشی دکه و یکو حز ولات خواه بکه دکاره دیندار بیجه دیندار جیبه. ایرو دسته سروکاتیا انجمن اجتماعی کردی لسوریه لگل نونراتیا انجمن لهولر جویا
و روشا سیاسی لکردستان سوریه و سوریه بگشتی و پروسه سیاسی و واکرنا کمیته دستوری و داوین پیشاتای سیاسی جبو نونراتیا انا کسی شروع وکر. اما وەک نوێنەراتیا ئەنجومەنە نیشتیمانی کوردی و دیگەل دەستەیە سەرۆکاتیا ئەنجومەنە نیشتیمانی کوردی ئەوان گەرەی وایە دیماهێکی هەفدیتنێ واڵ گەل ئەوان دەولەتێک و کارتێکردنا واڵ سەر وەزعی سووریە هەیە وەکی ڕۆسی و ئەمریکی و هەروەسا ئەڵمان و وێ دیماهێکێ دیتنە واڵ گەل بەریتانیا و هەروەسا دەست پێشخەریە فەرەنسی ما بيك كان كشكل بابتنها انجمن اجتماعي كردي اراسي واطراف دولي كر او ديدار خاصه دبرك جو بيشات نه دبردا غوروا نرينا انجمن اجتماعي كردي هاد ديار كرن ما گهداري نرينه بيرو بوچونه نرينه وان دولتين خدي رول دندري سوريا دجي كرن ام هذا ودا هولير درفتك بيدا بو امنونارتيا انجمن اجتماعي كردي هولير ببينن وبوارا جيوان خالا وبين نرينها گفتگو بکن دانستان بکن اجناد دستوری و عملیات سیاسی دندري سوريا دا بگشتي هر وسط وان دورين گو ناف کرن دوره آرامه یا دورن امنیه او هلوستا امریکانا یا فرانسیا یا روسانا دانستاندنی و الیادا چیربن نرینین دولت دوروبره و ضمن وان و هلو مرجع هذا انجمن اجتماعي كردي بشكل بنجهينا بوزيشن سوري بقشتي نونرتيا ملاتي كردكا نونرتيا هلوستا كرديدكا نونرتيا خباتا كرديا جو بو مافو هبونا قال كردي بنجهين هندري سوريا دا نخاسم في مرحله جو دستور سوريا تدن فيساندر روشنامه بوان كساره بيتر هلوستا خزلال كرن چه المان بون چه بريطاني بون چه امريكي بون پشگریا وانز بجوه دست پشخریا فرنسیره مکاری بو ام دنگی خوک انجمن اجتماعي كردي داخوازي ملتي خو ام بزلالی لسر ماسیل پیشیا وان دولت خودی هیز و خودی رول و باندور ایرو دوسیا سوریده و مهنكيج فرنسياج ألمانيا خست جو برولة جرين ترى بند دفريده وك بيشجريا في داخوازا أجو خلكي دفري بتوايد خوازن جو دفرك آرام تشيبه وأم وك أنجمانا اجتماعي كردي جيك أو دفرة آرام دبسياج فاكك ناف دولتي دبه وخلكي دفري بخواري فبريا دفرة خوبكن هنكي وقت بيجي آرامي وتيكوي دفريده نویزگاه راگاندن ناوندی انجمن اجتماعی کردی لسوریه این عبوری جوین اخویا نورمال لباجار قامشلو یه روشاوه کردستان درخست او جوین به بجداریا اندام نویزگاه و نوچگاهان همو دورن سوریه هاتل درخستن جالی خواه برپرسی راگاندن انجمن اجتماعی کردی لسوریه حسن رمزی بحثا رول و گرینگی راگاندن دا آواکرنا ولاتان ده و پیشخستن وان ده کرد هر واس پاسیا خواه راسری کارمند نویزگاه راگاندن انا کسی کرد تفی زحمتین کوتینا پیشیا وان سرباری ویا که هجمارک رامان نو جبو پیشخستنا کار همان نویزگاه هاتن پیشکش کرن. فروکین ترکیه و امریکا گرا خویا ششان لاسمان هرما آرام یا اگر هاتی لروجالات فرات لروجاوای کردستان رابون و فریان. وزارتا بروانیه یا ترکیه بجهکرنا ششمی درکتنین خواه لآسمان کردستان سوریه به هفبشی لگل امریکا راگهاند. همان وزارت گوت کود 21 و ایلونه ده فروکن امریکا و ترکیه درکتنک آسمانی لآسمان باکور سوریه رج آبای کردستان بجهکرنه او جی ده چارچوویا ریکفتنا ده ورا آرام ده یادنا ورا هردو آلیان ده و وزارت گوت کود چارچوویا قوناغایه که ده یا ریکفتنا ده ورا آرام ده لروجلاتی فراته دوریه که هفبش لگور کو پلان جره هاتو بودانین به بشتاریا دو فروکن ترکیه و امریکا هاته بجهکرن هفته هیوابوری ده او ریکفتن هاتبول درخستن و پیکانی ناداوند اپراسیون هفبش لترکیه جبو هفریس کرنا کاروبار ریبرنا دورا آرام هاتبورا کاندن و دهشته و ایلونه ده یکمین دوری بجایی ین هفبش
لەگەل تورکیە و ئەمریکا لێ دەڤەرێ گەڕک ئەنجامدان. هەروەها فرۆکên تورکیە و ئەمریکا بە 5 گەڕان لە ئاسمانê هەمان دەڤەرێ رابوون و ئەv گەڕا ئاسمانî ya şeşemîn bû. Ew gera şeşemîn hat hevdemî gefênpêkanîna operasyoneke leşkerî ji aliyê Tirkiye ve lê ser hin deverên hebûna çekdarên PYD baskê PKK li Sûriyê li Rojhilatê Feratê û Rojavayê Kurdistanê. Eger Amerîka rêkeftina xwe ya devera aram cîbcî neke. Serokê Tirkiye bi dawî hatina amadekariyên operasyonekê li Rojhilatê Feratê eşkere kir û got ku ew naxwazin rûbirûyê Amerîka bibin lê piştevaniya wê ji PKK re paşguh nakin. Serokê Tirkiye Recep Tayyip Erdogan eşkere kir ku amadekariyên operasyoneke leşkerî dijî çekdarên bi ser PYD ve baskê PKK li Sûriyê bi dawî anîne. û tekez kir ku Tirkiye naxwaze rûbirûyî wîlayetên yekgirtî yên Amerîka bibe lê ew piştevaniya Amerîka ji terorê re li gor binavkirina wî paşguh nakin. Erdogan gotiye ku ew ê xaka Rojhilatê Feratê ji rêxistinên terorîstî li gor pesna wî yên pirsgirêka lê deverê durîst dikin paqij bikin û baweriya wan bi wê yekê heye. Erdogan di berdewamiya ragihandina xwe de got ku amadekariyên wan li ser dirêjahiya sînorê Tirkiye bi Sûriyê re bi dawî hatine û ema je bi hevbeşiya wan ya stratejîk lêgel Amerîka kir ku herdu alî endamên hevpeymaniya NATOyê ne lê ew naxwazin rûbirûyî Amerîka bibin. Erdogan serbar kir ku ew nikarin piştevaniya Amerîka ji rêxistinên terorî re paşguh bikin. Lê deverekê ku jê nayê xwestin û piştevaniya wê ji PYD wate PKK re eşkere ye. Erdogan herwiha gotiye ku wî ji Serokê Amerîka Donald Trump re gotiye ku Washington bi hezarên barhilgirên çek û ceblexaneyê ji çekdarên bi ser PYD ve şandine ku Tirkiye nikar wan çekan bikire lê Amerîka bê beramber digihîne dest rêxistinên terorîstî li gor pesna wî. Erdogan tekez jî kir ku ew bawer dike ku gavên ku wê Tirkiye li Bakur û Bakurê Rojhilatê Feratê bavêje wê pişta wê rêxistinê ta astekî mezin bişkîne. Ev e nin cara yekê ye ku Erdogan û berpirsên rêveberiya wî gefapêkanîna operasyoneke leşkerî li deverên min bicû Rojhilatê Feratê dikin ku eger pêk anî wê siyemîn prosên Tirkiye be li Sûriyê. Belê temaşevanê hêja li ser van mijaran ez ê berê xwe bidin mêvanê xwe Birêz Fêsal Yûsef endamê desteya serokatiya Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê. Dem baş Birêz Fêsal civîna we ya îro çawa birêveçû girîngtirîn mijar yên ku hatine gengeşekirin çi bû? Civîna me îro navenda nûnertiya encûmenê li Hewlêrê yekemîn car piştî karûbarê desteya serokatiyê û ovîsa têkiliyê derveyî got karûbarê xwe rabûyî lev hat rûnandin. Sersekinandinek li tiştên nû yanî ê got di va derketinê ovîsa têkiliyê derva yan jî desteya serokatiyê bi Amerîka re bi Rûsya re bi hinek dewletê hevbendiya duwelî dijî terorîsta Fransa, Brîtanya, Almanya timam jî li ser hat sekinandin. Dûna dem sersekinîn yanî ew tiştê got tê gengeşekirin danûstandin bi nisbet va dewletê giring û ê xwedî rol di Sûriya de. Yekemîn ew ya got em buware yanî serhatî danûstandin mafê miletê Kurd li Sûriya wek pêkhatekî wek Ereb mafê wî netewî çawa dengê xwe me gihandiye got destûr de cîbcî bibêt seranserî Sûriya de şîrîkatiya miletê Kurd nerîne va dewleta dibêjin ême em pêrine bi mafê miletê Kurd re wek pêkhatekî wek pêkhatê dîtirê yanî timam em dibînin mav bê bes taybetî mendiyek heta niha got bidin ew nedaye. Adî duwaya got em dengê xwe digihênin jî her wextî ji ware ev mesela navçeya got li ser tê sekinandin Rojhilatê Ferat ew herem em dibînin navçeyek Kurdî di nav re yanî pirsgirêkin got çêkirine ji Kurda re berî niha heger ê Ereba carekî meselek dîmokratî ê Kurda heta îro meselê netewî Kurdî ne ji ber wilo em dibînin heger çi navçe çê bibe divê bi çavdêriyek duwelî bê ji ber got
مطرسيني ما هنا وقت برين هالهرم من ديتري دست بيكاغو اب شورشا سوري دست بيكري وقت دربلي هاتيا مثلا كرد هاتيا ايشاندن بو يري قامشلو اي حسچا اي كوباني اي عفريني جارك دي دوباره نبيج برولو ام بيجن چارديريك دولي ناف دولتي هبيج ملتي كرد راف دغي خما غاندي با دولتا گوبه پاراستن حتا گو سوريا بي آبا کرن چار سريك سياسي دا ملتي مجي كار بي شريكي اسايشتيا بي لشكري بي وهرتش بي اف ام سر سكني وغاوي گوبينا عافتن جوي چبي هگر بي وري فبريك چه بي دروجلاتي فراد او ري فبرياگو دوي بي آبا کرن گو پیکات تمام دوی تی دبن پاراستنا وی پیکاتی ایناب کن نجالی کی تنه دبی ما فی ملتی کرد پارتی یک تنه جیبجی ناکی نکاری بکاری ورابه ام خودی برجوان دی ملتی کردن و دوی ملتی کرد نریناوی کردی تبایی آگو بری هاتی ام ذکرن ام خودی نجیره حتی انها ام برتوامن تید سر قفن تركيا لهمبري روجافاي كورساني ونشاوا راوستيان شاوا هاتاقا كشكرن از مجار يعني ما هر وقت يجي وقت يقول ما دنجي خو جهانديا با كسينا بدولتي ودمان يزيك فرنسي الماني انجليزي تمام ما جهانديا وانا انه اف مسألة كردي تشتيقو ترك قفي تركايا غيري تركا ام كاربن كسي خو ملتي خو جواقفا بكاريزم تعبديريك دولتي جارك مطرسين با دولتي درو دورا تركيا غير تركيجي بجيب بنقو جارك دي نبي يعني وقت بزريعة قو بي جارك دي تري دوباره ببي تشتيقو هاتي سري ملتي مال العفريني يالنجي الاعزاز يالنجي دي تري هر هاجي الهرم كردي روجلاتي فرات هرم كردي جارك دي جيب نبي يعني تشتق دي تايبت من ديك يا روجلاتي فرات حتى ايرو تدبين انجمنا عشائري عربي ايدي تري تبليت كل هرمي مجي يعني مختلطة جارك دي تري نبي بنقاقو ملتي ما وهنا بيكات دي تري ببنى ضحية برجواندن ايجو كسن بي بليزن جبروا له باراستنك نال دولتي جملتي مرا ام فيدن جيت جهين وام سرجيت سكن باشا دنيرنا وضع يعني تركيا ويتشبكه تفيكو افا تشادروجن راضي هناكو حتى سري هيفي او باوبراسيونك اللشكري رابه هردم قفان ده ايما يعني تركيا دي اوايد حتى انهاب مرق شنكريا ويتشبكن يا تشناكن لايما ام بريغو تركيا بيجامي تشبكن ايما جي او كسيغو دستريجن سوريا دا افيغو برين هاشي من افيغو اغو تاغا اوروبينا اغا امريكي روسينا ام دنگي خود جهننوا وبيشگرتلك سروكاتيا هرمي كردستان عراقي قوملتي ما بي باراستن جارك ديش قفيلش كري يانجيش غيري بنا ما في ملتي كرد سوريا دا نبتني دروجلاتي فرات الجهيدي تريبي باراستن سوريا باشروج دا اف مسألة قفي تركاوي تشبكن ترك هر وقت بخوازن برجوان دي ولاتي خوا دولتا خوي بخوازن بچرنگي بيبچ اواي بدنا مشاندن لإيماج متى خوستن ام جي دنگي خو بگينن جارك دي كوچ بري ما ايگو بري ام دنگي خو بگينن گو بنگه چواره بي گو كاربن وگرن بآرامي وگرن برحتي وگرن برجوان دي وابي آباكرن يك ياد دواجي او كسي قوماي قهداي بالنتن الالي كي تري الجهنا تين ملتي الرجلاتي فراد تي قهدان هرمي كردي حتى انها قلسترين جه ايجو بي قهدان دبيش اليه با منظماتي يو ان اي دي تريفا هرها ام با مسالات جهين خلكي وامي بجهين نجي قو ملتي ما حتى جمتي بي باراستن مسألة لشكريش هناك تشتي خرابي جو هناك بخوازن تشتاد باشا بريزدنت فردا برسك تيكرن قرن اسماني قرن بجاي دست بيكرنا قناقه يكم يا دمزاندنا هرم ارام دست بيكري لتركيا حطنها نرازيه صدام چنا وتركيا چد خوازه لا يعني حتى انها تشتيقو امريكي دبيجن وتشتيق بويجي يعني تهرمي ارام مينا هرمي ارام او هرمي ارام او جو مسلكنا في دولتي بي نجا عليكي تنيد بي حتى انها تشتيق بيجن اسايشتيه يعني هنا قاضي اسايشتيه جو باراسنا سينورج عليه تركيا و امريكي تركاج تخنا شريك مساله باراسنينا يا نفس ارام حتى انها جيبجي نبويا يعني بريار نهاتي قرتن تيدا ليه ترك يعني فشل اني حتى ازنابي جن فشل دوله هر يكي جوانا اشخر بازار كيد غنغشا سر مصاد وليده حتى بري حفتي مها شوي غان ريكفتنا كي جو مشين بيشي جو جيبجي كرن وقت سالفه جن دي تري ايرو سقف دولدن باريكي دي تري دجي سر جفيني
جمعيات متحده دولي جو جارك دي وب امريكي وترك وغيري وبهدورون جو كاربن هناك تشتري بدس وخن حتى انها ارمي ارام شي نبيلي او هرمي ارامي جو تشيب جو برا ارامي بجملته كردرا مثلا برجوان الناف دولتي به او جي ام بين بشعبديريك دولي دبي انجمن الاجتماعي كردي بشكل سركي بيته بباراستن حتى بيكهاتي ايجو هيجي عرب سريان تمام وايمجي وك انجمن الاجتماعي كردي بري ام دبيجن دبي ابيكات او نا شريك بنتي يعني امريكا لي ويل داخوازن تركيا جهدار به يعني ويل غوري برجونديا كردان كاربك يعني جيتسكي وك امريكيه جمره قوتي حتى انها مثلا كوتش برنجو ترك دبيجن امي وافغرين دبيجن مارينا دايغو او كوتش بر جارانتي دايوا جارانتي قوتني وانا جارانتي دبيجن مولو قوتيا جارانتي مذكريتنا موادنين اللي دبيجن ما قوتيا شينابي كوتش بر حتى او جهه قوت دبيجن كوتش بر جي غيري كوتش بري خود يجه تنيد في فغرن او جي جبر خوكري نبزوري وافغرين او ما قوتيا يادي تريجيت بيجن ايما مسألة بيكاتا تمامي ام دبينن في تبلي ريفا بريا في هرميقو تخوازن مسألة اسايشتي حتى انها نابليت كن هاگر بي آرامي جي دوي اف بيكات تمامي باشا برز فيصل از خوازم تبهرگولي جمارة بحثا جيفينا خوا درباره گرن دبلوماسي جمارة بكي در انجام من وي چبون يعني نها استخوازم فيجي يعني دهندرو بخدا يعني ديتن باكسيغو هبنديا ناف دولتي برين هاجي هاتنا ديتن فرنسينا انجليزينا امريكينا نهاجي الماني جارك ديتري امريكي واشنطن روسي افتمام انجامي ام تكستكن تيدا جو ملتي مولو نميني بيشتغو كري ما في ملتي ما نميني مثلا افتشتيغو ايرو صراعه افتشتيغو دبي شريغو دبي روجلاتي فرات يانجي روجافاي فرات اي ما قضيه كردي بميني ساغ وقضيه ملتك يم قضيه بنجيره ما نديش بير كرن افتشتيغو دمكي جود بن هاجر ناف دبي روجلاتي فرات يا جهيري تري ام في دنجي دجينن وبيش قرتنا ما بكن دابا يعني اولاتن وسندان وان كرنا بجونديا قال كرد رابون ودخوازن رولا وان دب سوريا بيشروج دهبه از جبو قوتني جهويدا يعني قوتن بيد بيجن ام بما في هر بيك هاتي سوريران نابر اي كرد تايبت منديه كي حتى انا بيجن اي كرتني نا ليد بيجن ام بيك هات انا را ود بيجن جي رولا ملتي كرد وانجمن اجتماعي كردي رولكس سركيه مساله سياسيه ده وعمليه سياسيه ده ام بيش قرتنا ويد باشا دستور سوريا چما بدرنكت او قريداي مساله دولتها يعني حتى جارك روس وايراني وريجيم قريب كنسر جارك مجموعات يتري حتى انها مساله سوري مخابن يعني بهتر براني كتين دستي دي جروب هذا وكنابليت بي سمول جروب يا اي دي تريجي اي اساتاني وانا اواغو كاربن بهفدوره اي كرنكي سربات شتيغو بهفدوره نيزيشي د هيفا بيدا و او هر جروب هر يكي هر دولتك دوجي بهفدورونن دي بيجن يعني كوميتي دستوري جنهاو دا ويا هي بيجي بيشتي هاتنا بيدرسون باليه ريجيما سوري دا صبتي ما في هون وكو يانجي وكو انا كاس يانجي وكو كردان ما في كردان بقشتي ده دستور نو يا سوريا دا وهبه ام ولو خبتن وديكومنتن ايما حاضرن لرينا كردي تبعي جو او دستوري جو بين بيساندن دفيتي دا اعتراف بهابون وما في ملتي كرد ببي وك خالك سركي دستورا سوري دا هر وقت ما خوستيو امي بردوام بن ونهاجي برنامج البيشيا ما هي جو امكار بن وي كاري بكن وامكاري خو سياسي جد نعملتي خدا بكن وعالم زان بملتك هي خديج ما بخورا نها مولو مساله سر بي درباس كرن ام ندنج بير كرن دوا نافروكي بچوشك دا جو حقوق ملتي كرد وك حقوق ملتي عرب وك عرب شريك تركمان ايدي شريك كرد ببرانيا خو يعني برترنج قال لك تيم لتي دوا سوريا بلي عرضي خدا دوي وك غيري خو بماف بي وشريكي سوريا باشروج بي ام بيجن سوريا فيدرالي سوريا ديمقراطي هر بيك هاتي دا بحقي خو شهر بي جالكس فاز برز فيصل يوسف اندام دا سياسه روكاتيا انجمن الاجتماعيه الكرديه لسوريا جالكس فاز بو باشتر بوناته لعفرين روجافای کردستان شهر و پفچون افبارا دو گروپان ده درکت ده انجام ده زاروککی عرب بو قربانی و جیان خوش دستا جدرین خوجهی راگهاندن که ده انجام شهر و پفچونان نافبارا دو گروپان ده لسر ریا جندریسی زاروککی عرب راسی گلیک به سر و برهات و جیان خوش دستا
روانگها سوریا مافی مروفان دیار کرکو 19 مهده لسر ریبندا چکدارن احرار الشرقیه لگند بافلونه یا جندرسه جوانکی عرب هاته ارمانج کرن و جیانا خواج دستا و سدمن ارمانج کرنه او بو لهمبر درباس کرنه چکداران پرا لسر وی ولاتی عرب سپاند بون لجبر دانا پریان رد کرد چکداران گله بردان ده انجام ده جیانا خواج دستا. گروه چکدار یین لعفرین روجاوای کردستان دمینن ده بنپیکنین خوده در حق ملت کرد و رواندنا ولاتیان ده بردوامن وکو دیارده که بربلاف بوی و بی ریگری لی وره کرن هر جار بخواه فدیه دکن تاکو ولاتیان سربس بردن. گروپین چکدارین لعفرین دمینن ده بنپیکنین خوده در حق ملت کرد ده و رواندنا ولاتیان ده بردوامن وکی دیارده که بربلاف بویه. هری داویجی هجمارک ولاتین کرد جالیه چکداران و هاتنا رواندن. رخصنا مافی مروان لعفرین اشکره کر و گروپین چکدارین لعفرین دمینن چار ولاتین کرد رواندنه داخوازا فدیه برانبری سربس بردان آوان دکن. دخویانیه که ده روژا یکشمی رخصنا مافی مروان لعفرین راگهان گروپا که چکدار سر به گروپا بناف فصیل السلطان سلیمان شاه و کو به عمشات ناس کرن چار ولاتین کرد جرگونده سنارا یه سر بنافچه شیعه و گوشاری گروپا الوقاص و هاتیه کنترول گرن رواندن به تومتن به سروبر بریوان دانه جهکی ندیار به آرمانجا دستخستنا پارو فدیان برانبری سربس بردان آوان ولاتین کرد. لگوری دخویانیا رخصنا مافی مروان لعفرینه ولاتین هاتنا رواندن اون حنان محمد احمد زیبار علی علو 35 سالی علوش محمد جرکو 37 سالی شیوار مصطفى سعدو 25 سالی همان جدر سربار کرد که هینچارن ویسا ولاتیه کی کرد بناوی محمد احمد الجیرانی که به جالکلو تناس کرن جگونده قرمتلق یه بسر نافچه شیعه و لعفرینه ندیاره که نافبوری جنشتجی نافنده نافچه جندر سیه جالیه چکدارن سر به فیلق شام و جبریا سال 6 ماهان و به تومت انگریدای لشکریا نچار پرسگریکن ده حولا دست سرکرنا سی قاطان جمالا باویوی درخستون تاویکو او دقاتکی ده هشتبون بنچاری دجیو آستانگی جیره هاتن درست کرن داکو در بدر ببو مالی جوان را بهله تانها بنچاف کریه. هروا همان داخویانیار خصنا مافی مروان عفرین آماجا بویه که کر که مالباتو کسوکار محمد بانگل رخصنین مافناس بناوان دین مافی مروان دکه چارن ویسا کوریوان ورد دیار کرن دنگیوان بگه آلین پیوندیدار به مافی مروان هر ده همان مجاردار خصنا مافی مروان لعفرینه گوتگو گروپا که دنیا چکدار فیصل فؤاد حمالیکو ولاتیاب ناوی جمیله به تومتا کار دستخبارات پیاده ده رواندنه برف بجه کی ندیار و برنو تانها تو آگاهی سروان توننه جه دست بکا در بسپونا گروپین چکدار و دست سرکرنا عفینا روجاوای کردستانی ده هجده آدار 2018 ده بصدان بن پیکرند در حق ولاتین کرده جاریه گروپین چکدار و هاتنا انجام دان هنجی بردوامن بیکو توری گری لوان بن پیکرنان وره کرن. لنافچه ماباتا یا عفرین روجاوای کردستان تانها کشه دست سرکرنا عربان جمال و ملکن کردان را هنجیل داره لتویویه که خلک نافچه بردوام هول دادن مالین خواه جدست عربان وگرینن جدرن خوجهی نافچه ماباتا دانا زانین کوچکدارن جبل شمیه که دست خود داین سر و نافچه هجمارک مالین کردان وگراندن جه خودین وان ین رسن را ویدیوک بلاوبوتی ده جنک کرد آخوه و دبیجه کمالا و جیره هاتیه وگراندن. برکفتا روژا آشتی یا جهانی شاخ قامشلو یکیتیا خوندوان و جوان دموکراتی کردستانی روژ آوا چالاکیک لباجار قامشل روژ آوای کردستانی لدارخست. چالاکی وکو پیناسینا که جا آشتی و گرینگیا و جه هجمارک زاروکان را هاتل دارخستن. هروها هن پینوس و لینوس و پرتوک و پیدیوین خواندنه لسر زاروکان را هاتن بلاف کرن.
وكيتيا خواندبانو جواني ديمقراطيك بسامي روجابا مخص أم جلك شلات كديدان درخن يكجي صاروخ مخص أم وانا دربين أفعلني سر السلام سر رمز السلام سر دلالي سر سلام والتابوت والدول ومتخص إنه أم فكرة سلام سري ودا تشيني جمع هاي مماجد بيخن تيجي أم رمز السلام أم برسمين بنوما لا أم جبا أم داني خرا وجبي مشي نورا بدنا فيها كرن سلام ودا سر بي فكرة دمشن وأم هدينا أرشدين محموة بباري إيرو روجا سلامي أم تخازن روجا قولو خوش سلام بي وأمهاتنا اتحاد طلب أم وقت تبوك وشمعة ونقول رمزي السلامي أم درسمينا ومتخازن روجا كخوش حياة عمل سلامي خازن سلام اجتماعي صغر وناخذ شهر وناخذ حربي وأمهاتنا اتحاد طلبي يجبوكم كلها وبربوكم وشمعة رسمية وسلام اجتماعي صغر خازن إيرو روجا سلامي أم ناخذ شهر وأمريكا بوكا وتشتغل برسمين ومناخذ شهر جوان ديمقراطي كردستان روجابا لقيقا مشلو دي روجي حصاب تين بيراخوا جبوي روجا جرينجا براستي چالاكي تيدا بنجي چالاكينا روشن بيرينا نوع جشيارية مفهومي اشتية ناف خندقاني خود جواني خودا بنا بكن ايصال براستي ما الدجا چكري ما قام شلو چكري وما السحل چكري وقتها قام شلو يمستادت ضاروكن براستي دا Revêberiya Pêdê ya ferzkirî li Rojavayê Kurdistanê nirxê kirîna berhemê pambû lê deverên dibin desalata xwe de dest nîşan kir. Wekû berhemên din yên çandiniyê nirxekî kêmtir ji yê dezgehê rejîmê daniye. Rêveberiya PYD ya ferzkirî li Rojavayê Kurdistanê nirxê kirîna berhemê pambû li deverên dibin desalata xwe de dest nîşan kir. Wekû berhemên dîyên çandiniyê nirxekî kêmtir ji dezgehên rejîmê danî. Li gorî malperên fermîyên PYD ku desteya wan serokatiyê nirxê herî bilind ji bo 1 kîlo pambû bi 330 lêreyan destnîşan kiriye û nirxê herî kêm ji 320 lêreyên Sûrî ji bo 1 kîlo pambû. Li gorî heman biryarê nirxê 4 kîlograman tê kêmkirin ji berhemê ku bigiheye berdestê wan dê kîsê naylon de lê eger ew berhem dê çwalên ji pambû durustkirî be ji nirxê pambû kêm nake. Rêveberiya PYD pênc navend ji bo pêşwaziya berhemên pambû ji cotkarên Hesekê, Serêkaniyê û Reqayê û Dêrazorê û Kobanê amade kirine. Li gorî ragihandina PYD wê ji 25 vê heyvê ve dest bi wergirtina berhemê pambû ji cotkaran bikin ku wê cotkar karibin di demekî de ji 10 ta 15 rojan de ji radestkirina berhemê xwe wê karibin pereyê xwe wergirin. Astê herî bilind ji nirxê kirîna pambûrê ji aliyê PYD ve bi 30 lêreyên Sûrî kêmtir e ji nirxê destnîşankirî ji aliyê rejima Esed ve ji bo werzê vê salî yê pambû. Ew yek tê wekû berdewamiyê ji îstiqlalkirina PYD ji rewşa cotkarên deverê re û sitemkariya ku li wan dike ji aliyê buhakirina nirxê firotina sûtemeniyê û xirapiya corê wê ji bo cotkaran di beramberda erzankirina nirxê kirîna berhemê heman cotkaran ku ji her du aliyan ve yê zerermend cotkar e. Çekdarên PYD serokê Komgeha Perwerdehiyê li navçeya Tilbirak li parêzgeha Hesekê yê Rojavayê Kurdistanê girt. Ew yek hat ji ber daxwaza kêmkirina nirxê sûtemeniyê û rexneyên wî derbarê awaya danûstandina çekdarên rêgirên PYD ya ne baş li gel mawseyên dibistanên bi ser Komgeha Perwerdehiyê ya heman navçeyê. Girtina serokê Komgeha Perwerdehiyê bû cihê nerazîbûna welatiyan û her wiha daxwaza serbestberdana wî bilez kirin. Serokê Hevpeymaniya Niştimaniya Opozisyona Sûriyê dibêje ku berdewamiya hebûna Îranê li Sûriyê û navçeyê bi tevahî dihêle ku di nav rewşeke nearam û ewleh dibe. Enes El Abdê serokê Hevpeymaniya Niştimanî
یا اپوزیسیون سوریه گوت کو ایران رولک مزن د تکبرنا روشه د نافچه د دلیزه و دی جهان تفیره دیاره کو او ناکوکی و فتنان درست دکه و کو نمونه عبده بحثا ارمانج کرنا و جه کمپانیا آرام کوره لسعودیه کر هروها عبده داخوازه یک هلوستیه جه ولاتین عربی و جواکا نافدولتی درباره تاوان ایران کر سربار کر کو بدنگ بونا برانبری وان تاوانان و کریزه لنافچه بهتر بکه. 148 میلیون یورو جالی صندوق ائتمانی و یاش بو دوباره آواکرنا سوریه جبو نافچین دروی کنترل رژیم سوریه هاتن ترخان کرن. 148 میلیون یورو جالی صندوق ائتمانی و یا جبو دوباره آواکرنا سوریه جبو نافچین دروی کنترل رژیم سوریه هاتن ترخان کرن. د جوین آسایی جماره 22 ده یا کمیته ریوبری صندوق ائتمانی کل پراغ پایتخت چیکه روژا پنجشنبه بوری هاتبو درخستن و نونر هر یک جهت پیمانی اجتماعی هیزن شورش و اپوزیسیون سوریه و حکومت سوریه یا دمکیجی آماده بون. صندوق لسر پرپیدان هجمارک جه پروژین لوان نافچان اره کرن او پرپیدان جی و بقاسی 148.4 میلیون یورو به. لسرویه که مالپرافرمی هفت پیمانی اپوزیسیون بلاف کریه که جوان پروژین که پشتوانی ببین پشتوانی براوانی شهرستانی جبو هلانین پاشماین آواهیان و پاشماین ماینان جه 8 باجار و باجارو که گندوار حلبه هر وها پروژه کی درباره دوباره آواکرن او چاکرن انبار و سرکارن کسکاتیه ین انجمان خوجهی یا باجار مارعه هر وها پروژه کلینین کن گروگ جبو گهدانا تندرستیه و پروژه پیدا کرن آوا و خوارن جبو جواکن گندوارن پارزگاه رقایجی صندوق ائتمانی جالیه کما دوستن سوریه و سال 2013 هاتیه آواکرن و جه هر یک جه آلمانیا و امریکا و امارات و فرانسا و کویت و ژاپن و دانمارک. چکدارین اسد در ارماج کرنا گندوار ادلب ده بردوام و هری داویجی به ایریشن توپ و موشکان لسر هجمارک دور رابون. چکدارên Esed bi dehan êrişên vejahî, bajarok û gundên Kerta Başûr ya gundewarê Idlibê armanc kirin. Rewangeha Sûriya mafê mirovan got ku topbarankirina mûşekî ya dijwar ji aliyê çekdarên Esed ve şeva şembiya borî û sibaha îro deverê hîş û kefirhina meerrê herma û rekaya û derdora meerzîta lê gundewarê Idlibê yê Başûr armanc kirin û zanyarî derbarê ziyanên canî nîne taniha. Rewangeha Sûriye ji bo mafê mirovan duh êvarî jî bilindbûna astê êrişên vejahî yên rejimê li her çar aliyê devera kêmkirina astê şer belav kir ku her yek ji Kefir Roma, Kenisfera, Pohin, Elfetîra û Kefir Ewêd meerzêta li gundewarê Idlibê yê Başûr hatine ermanc kirin. Her we heman rawangehê bi top û mûşekan her yek ji Xan Toman û Mansûra û devera lêkolînê zanistî li gundewarê Helebê yê Rojava armanc kirine. Herwiha rawangehê di heman demî de behsa top û mûşekan her yek ji Xan Toman, Mansûra û devera lêkolînên zanistî li gundewarê Helebê Rojava armanc kirine. Hev demê firîna balafireka çavdêriya Rosyê devera meerzêta raserî topbaraneka mûşekî hate. Bê êrişên vêdawiyê hejmara ziyanên canî li devera kêmkirina astê şer bilindtir dibe. Bu 4145 kes ji destpêka ragihandina kêmkirina astê şer taniha bûne qurbanî Jwan jî 264 zarok hene û 189 jin. دو روژا شەمیێ پێشەنگەها دووبارە ئاواکردنا سووریێ بە داوی هات. پێشەنگەه بێ ئەنجام بوو. تەرەکەفتن ناوبەرە بەشداربوویان و ڕژیما ئەسەد دەربارەی وەیەکێدا نەهاتن ئیمزاکردن. پێشانگەها دووبارە ئاواکردنا سووریە پێنجان دو ڕۆژە شەمبیە و ji bo ئەنجامدانە تورێکەفتنان دوی واریدا ناوبەرە بەشداربوویان و ڕژێمە ئەسەد دەبداوی هات. پێشانگەه li şama paytexta Sûriyê di bin navê Emirha Angawê ava bike hatibû li darxistin û 5 roja domand. Li gor rojnameya Eşşerq el-Ewsat ku destpêka dergehê serekeyê bajarê pêşangehan ku pêşangeh li wir hatibû li darxistin tabloyeke mezin hatibû dariştin û li ser wê tabloyê avahiyên mezin ku bi awayekî endeziyarî nûjen li gor yên welatên pêşkeftî hatibû nixşandin û wate ku Sûriyê bi vî awayî were dubare avakirin.
جالی خو جی بالیوزخانه امریکی شامه چهارشنبه بوری داخویانیک بلاف کربو و تیدا گوتبو کو او کمپانی و ولاتیان هندانی بشداری دوی پیشانگه دا ناکا جبر کو مبس جی او رژیم اسد سودمندی جی ورگرا و بمینه لسر دسهلاته 309 کمپانی جسه و یک ولاتن عربی و بیانی بشداری پیشانگه بوون و سردانچی پیشانگه گلکیم بون برواجی کوراگهندن خوجهی و یه بسر رژیم اسد و دیارد کرن سرباری کو امزکرنا توری کفتنین آبوری نهاتن راگهندن لگور لیکولین و پسپورن آبوری کو پروسه دوباره آوکرنه پیوستی ب 400 میلیارد دلار امریکی هیا همان دمه کو ولاتن روجاوی تکز دکن کو او دت پروسه دوباره آوکرنه د بشدار نابن تا و گهزنه ک سیاسی راستقینا لسوریه نوې انجام دان بله تماشاوان هجا به وی او هم گشتن داویا بولتانا خوا دوباره سرنوچه می بیروا بینن دستیا سروکاتیا انجمن اجتماعی کردی لسوریه لباجار هولیر دیویا و مجار و بابت کردستانی و گرین انا کسی گوتوبیش کرن گرا ششان یا فروکین ترکی و امریکا لسر حریم آرام لروج آوای کردستان فریان لعفنا روج آوای کردستان دو گروپین چکدار به هفدو کتن ده انجام ده زاروک کی جیانا خوش دستا و نافچه ماباتا جی هن مالین کردان جوان را هاتن بگراندن پیده نرخ کرینا برهم بامبو دستنشان کرد و وکو برهم دن جیا رژیم کمتره هر شاد و بختور بن